الحمد لله رب العالمين، والصلاة والسلام على خاتم الأنبياء والمرسلين، قائد الغر المحجلين، إمام الأنبياء وسيد المرسلين، ورحمة الله للعالمين، سيدنا محمد وعلى آله وصحبه أجمعين. أعوذ بالله من الشيطان الرجيم. ثم أنشأنا من بعدهم قرونا آخرين. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي واجعل لي وزيرا من أهلي رب زدني علما وارزقني فهما. ثم أما بعد. گپ تاں ادا سر ات کہ سیدنا نوح علیہ الصلوۃ والسلام ءِ قوم ءِ تباہی و چہ آئی و رند انسانی نسلانی باز بوگ و بازی ءَ رند وژنود و آباد بوگ و وژنودی ءَ رند اللہ ءِ حکمانی انکار و انکار ءَ رند انبیاء علیہم الصلوۃ والسلام ءِ آیگ و پدا ہمے مردمانی کہ تباہ بوتگیں مردمانی رندپدی مردم اتنت، ہمایانی وارث اتنت، ہمایانی ویران بوتگیں ملک و جاگہانیش واہندی کرتت، ہمے پدا ہما راہانی روک بوتنت۔ پدا نتیجہ ہمے درا کہ اے قومانی سرا ہم ہمے حالت آہت کہ سیدنا نوح علیہ السلام ءِ قوم ءِ سرا آہتت۔ یعنی اے حالت، یعنی اللہ ءِ عذاب، اے نہ کہ اشانی سرا ہم طوفان آہت، اشانی سرا اللہ ءِ عذاب دگہ پیمے آہت۔ فأخذتهم الصيحة، باز جاہا کہ، باز جاہا کہ فأخذتهم الرجفة، یعنی اشان زمین چنڈے ءَ گپت۔ باز جاہ قرآن کریم ءَ فرمانے کہ اشانا یک چیہالے ءَ گپت۔ باز جاگہ اے تذکرہ ہم ہستے کہ اشانی سرا اللہ مزنیں طوفانیں گواتے دیم دات۔ لیکن عین حقیقت ایں کہ اے تمامیں صورت عذاب بہ یک وقت اے نافرمانیں قوم و راجانی سرا۔ نتیجہ چے درا کہ اے بوتن چو پتاری ءَ، چو کہ من پیسرا عرض کو، چو پتاری ءِ پیما ادا چنڈے کپتا، اودا کپتا، اودا کپتا، چہ اشان نہ نامے پش کپت، نہ نشانے و نہ اے پیمیں چیزے کہ یکے ءِ دردا بوارت، یکے ءِ کارا بیت۔ پش کپت و ہمے یکیں ہبر پش کپت کہ اللہ رب العزت ءَ اشانا عبرت ءِ نشانی کو، تعجب ءِ و پنت و نصیحت ءِ نشانی کرت پہ ہما قوم و ہما مردماں کہ اللہ ءِ نافرمانی ءِ تہا ہمیشہ پیشونک و پیشرو اتنت، پہ آیاں اے پنت و درس عبرت بوت۔ اصلاً مارا ادا اے چیز زانگ لوٹی کہ اللہ رب العزت ءَ انسان ءَ را پہ وتی بندگی ءِ خاطر ءَ پیدا فرمائینتگ۔ وما خلقت الجن والانس الا لیعبدون۔ او بوت حقیقت۔ جن و انسان ءِ تخلیق و پیدائش پہ اللہ ءِ بندگی ءِ خاطر۔ اللہ ءِ بندگی ءِ تہا اولویت و اولی خبر اش انت کہ انسان چہ ہر پیمیں شرک و کفر ءَ وتا دور بداریت۔ اللہ ءِ ہر نعمتے بمنیت، اللہ رب العزت ءِ ہر حکمے بمنیت و آئی عقیدہ و باور اے خبر ءِ سرا ببیت کہ اللہ رب العزت ءِ ذات وتی ہستی و وتی وجود و وتی خدائی کلیں کار و معاملہانی تہا تن تنہا انت و ایوکیں، ایوکیں پہ ہمے خاطر کہ اللہ ءِ جند یک ذاتے، دگہ دوم نیست، سے نیست، دگہ کسے نیست۔ اے عقیدہ باید مردم ببیت۔ اے عقیدہ کہ بنت، ہر نسلے کہ کیت، ہمے عقیدہ و باور و ایمان ءِ سرا وقتی کہ وتی عمر ءِ روچان گوازینی، چہ وت و رند وتی وارثا ہمے راہ و رہبندانی ہیل و تربیت و عادت دنت۔ وقتی کہ آ عبادت گزارین و نیک و صالحین رمب و نسل وقتی کہ چہ دنیا ءَ رو و آیانی جاگہ ءَ گیرت پدا یک ہنچیں نسلے کہ اللہ ءِ بندگی و عبادت ءِ تہا دلگوش و دزگٹیں نسلے بی۔ اے سلسلہ اللہ ءِ رحمتانی سلسلہ انت۔ داں وقتی کہ نسل ہمے پیم روان، ہمے پیم چہ اللہ ءِ طرف ءَ پر آیاں اللہ ءِ رضا و اللہ ءِ رحمت و مہربانی کائے۔ بلے ہمے کہ نسل رندا وقتی کہ چہ بے علمی ءَ یا چہ بے عقلی ءَ یا چہ مال ءِ بازیں وشی و وژنودی ءَ وقتی کہ چہ اے راہ ءَ یلہ بنت، اے راہ ءَ یلہ دینت، اے راہ ءَ گار کننت، نتیجہ در کیت کہ آ کاینت پہ شرک و غرور ءَ، پہ شرک و پہ غرور و نافرمانی ءَ وقتی کہ کاینت، اگر اللہ رب العزت ءِ قاصد کہ آیانی گورا کاینت و آ قاصدان بزورنت و آیانی خبر ءَ بمننت، آیانا وتی رہشون و رہبلد بکننت، اللہ رب العزت آیانا دوبارہ خیر ءَ کاری۔ اللہ رب العزت آیانی سرا وتی رحمتان گواری۔ بلے اگر آ گوں اللہ ءِ قاصداں پہ یک و دو ءَ پاد آیاں، پہ نہ منگ و انکار و پہ جنگ و چوپ ءَ پاد آیاں، اودا گڑا اللہ ءِ فیصلہ ہمیش بیت کہ اللہ ءَ وتی سر لازم کرتہ وتی رسول و پیغمبرانی مدد و کمک و ہما مردمانی مدد و کمک کہ آ پیغمبرانی راہانی روک انت۔ اے اللہ ءِ فیصلہ۔ گڑا اللہ رب العزت وتی فیصلہ ءَ نہ پروشی۔ ما شما دیست کہ نوح علیہ الصلوۃ والسلام ءِ قوم ءَ اللہ ءِ رسول ءِ انکار کرت، گوں آئی جنگ و دعوائی کرت، آئی خبری نہ زرت، نتیجہ درا ہما قوم ءِ تباہی۔ بچتنت کہ ہما انسان کہ آیاں اللہ ءِ سر ایمان ہست ات و اللہ ءِ حکمانی سر روان ات۔ یا اگرچہ آ قوم ءِ تباہی ءِ واسطہ اللہ ءَ طوفانے دیم دات، انچیں طوفانے، انچیں آپے کہ آپ چہ برزا دیم پہ جہلا بیئے، ادا آپ چہ جہلا برزا ہم پیداگ ات۔ چہ برزا جہلا یکے، چہ جہلا برزا رو۔ اے مردم آپانی تہا چہ دو طرفا آپ ءِ ارش و گرفت ءِ تہا ات۔ اگر رندی قوماں پدا بچاریں، وقتی کہ آیاں ہم اللہ ءِ نافرمانی ءِ راہ گچین کو، وقتی کہ آیاں ہم ہمے خبر ءَ را پسند کو کہ اللہ ءِ رسولانی گپ ءَ مزورنت و اللہ ءِ رسولاں جنگ و دعوا بکننت، منکر و نافرمان ببنت و ہما مالی وژنودی، غرور و گژ و گواتے کہ نوح علیہ الصلوۃ والسلام ءِ امت ءِ منکرانی تہا بوتت، ہمارا وتی تہا اگر کارنت، اودا گڑا پدا ہم انجام ہمیش کہ ما شما دیست، قوم عاد و قوم ثمود ہم اللہ رب العزت ءَ قسمہ قسمیں ترتیبی ءَ آیانا ہم تباہ کو۔ یعنی انجام اشانی ہم تباہی و بچتن کہ ہما کہ گوں اللہ و اللہ رسول ءَ گون ات۔ شتنت و تباہ بوتنت کہ ہما کہ گوں اللہ و اللہ رسول ءَ پہ جنگا اتنت۔ نوں اللہ رب العزت پدا فرمان کن، پدا ما وتی رسول و پیغمبرانا دیم دیاں کو رند پہ رندا، یکے شت دگہ یکے آت، یک پیغمبری ءِ خلا دومی پیغمبر ءَ پورا کو، ہمے ترتیب ءَ پیغمبرانی آیگ ءِ تسلسل وتی جاہ ءَ۔ پیغمبرانی آیگ ءِ ہمراہی ءَ اے مردمانی گوں پیغمبراں رویہ و رفتار ہما ات کہ ایشانی تباہ بوتگیں پت و پیرکاں کت۔ نہ منگ، دیما اوشتگ، جنگ و دعوا کنگ، پیغمبران اذیت کنگ، ایشاں اے کار پدا شروع کت۔ فأتبعنا بعضهم بعضا۔ اللہ فرمان کہ گڑا ما ہم ہمے پیم ہر یک یارا پشتا وتی عذاب دیم دیاں کو، ہنچو کہ پیسرینانی سرا اللہ ءِ قہر و غضب آیاں بوت۔ پدا ایشانی انجام و عاقبت ہمے پیم بوت کہ منوک آباد بوت، منوک بالادست بوت، منوک کٹوک بوت، منکراں پروش وارت، منکرانی سرا تباہی آہت۔ انجام و عاقبت منکرانی ہمے بوت کہ چہ آیانی وجود ءَ اللہ رب العزت ءَ اے جہان و اے نظم و اے کائنات ءَ را صاف کو و اے ڈونڈانا اللہ رب العزت ءَ کجا برت و دور دات، واللہ اعلم بالحقیقہ۔ در اصل ما شما اے بچارے کہ سورہ مؤمنون ءِ ابتدائی آیتاں اللہ رب العزت ءَ اہل ایمان ءِ صفت و تعریف بیان کرت۔ ایشی معنی چی؟ کہ اے صفت و اے ہیل گوں ایمان ءِ ہمراہی ءَ ہر کسی تہا کہ بنت، اے تباہی ءِ تہا آ مردم نہ کپیت۔ بلے اگر کسی ءِ تہا کہ اے چیز نیست، گڑا آ مردم نہ بچی۔ طاقت، دولت، عزت، شہرت، ہر چی گواہی بہ بیت، اگر آ مردم ءَ را اللہ ءِ فرمانبری گون نیست، آ مردم ہر چی کہ مزن انت، ہر چی کسے برزیں مقام و جاہے ءِ واہند انت، عاقبت الامر اللہ آ را ہمے پیم ذلیل کنت و دور دنت۔ و اگر ما اے امت ءِ تہا اے خبر ءَ بچاریں، اے امت ءِ کیس و قضیہ ءِ تہا اگر ما وقتی کہ پٹیں و چاریں، مارا ادا ابو جہل گندگ ءَ کیت۔ قریش ءِ ہما ڈلگ ڈلگیں سردار و نواب و نوابزادہ مئے دیما کاینت کہ آیاں پہ چی تیاری ءَ تباہی ءَ را زرت و شتن بدر ءِ میدان ءَ، ہمودا وترا غرقش کنائینت۔ اللہ آ روچ ءَ را یوم الفرقان گوشت، انچیں روچے کہ اودا حق و باطل ءِ جنگ ات کہ اللہ رب العزت ءَ اودا حق ءَ را یک انچیں فتحے دات کہ ہما فتح کہ الحمدللہ دوبارہ پروش ءِ نام ءَ نہ زانت۔ ہر مجاہد و غازی کہ اللہ ءِ راہ ءَ ایر کپیت، ہر ہما بدر ءِ جذبہ و ہما دعائیں کہ گون انت، ہما حب و واہگی گون انت، ہما کلمہ لا الہ الا اللہ ءِ اثر و ہمائی خاصیت آ را گون انت۔ و ہر کافرے کہ اگر میدان ءَ کیت، آ حق ءِ سپاہی، حق ءِ آ غازی و مجاہد، آ کافر ابو جہل و ابو لہب و عتبہ و شیبہ ءِ نظر ءَ چاری۔ ہمے پیم بیت ہم کہ اللہ رب العزت حق و اہل حق ءَ فتح دات، باطل و باطل ءِ ہمراہ و حمایتیانا اللہ رب العزت شکست دات۔ اے اللہ ءِ قانون انت۔ نو اگر ما چاریں کہ چہ نوح علیہ الصلوۃ والسلام ءَ بگرے، قوم عاد ءَ بگرے، قوم ثمود ءَ بگرے، چہ اشاں و رند دگہ ہم بازیں امت و قوم اللہ ءِ زمین ءِ سرا آہتگاں و ہچ دور و زمانگے و قوم و علاقہ نہ بوتا کہ اودا اللہ ءِ قاصد مہ رو۔ ظاہر ہے کہ اللہ رب العزت ءَ یک قانونے جوڑ کرتا و انسانانا آئی پہ وتی بندگی ءَ و پہ وتی عبادت ءِ خاطر جوڑ کرتا، تو آ باید اللہ ءِ عبادت ءِ طریقہ و ڈنگ و رفتار ءَ بزاناں۔ و ہما وقت زانگ بیت کہ اللہ ءِ گورا قاصدے اودا بروت۔ قاصد کہ شتگاں، قاصدانی زوروک کامیاب بوتگاں، نہ زوروک تباہ بوتگاں۔ رسول اللہ صلی اللہ علیہ وسلم ما اگر دورا بچاریں، رسول اللہ صلی اللہ علیہ وسلم دنیا ءِ تمام بادشاہانا والا نامہ نبشتگیں، وتی مبارکیں پیغام آیانا نبشتگیں۔ یک شاہ حبشہ ءَ زرت، رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءِ ہمے مبارکیں خط چکت و چمان داشت، وتی سینگ ءَ داشت، ایمانی قبول کو، اللہ رب العزت آئی دنیا و آخرت وشنود و آباد کو۔ آئی ملک ہم پش کپت، آئی سلطنت ہم پش کپت، آئی اسلام ءِ واسطہ یک اللہ آرا مزنیں کارے و خدمتے گت۔ آئی مقابلہ ایرانیاں وقتی کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءِ اے مبارکیں پیغام ءِ توہین کو، ہنچو کہ درت چنڈ چنڈش کو پہ وتی منا، رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءَ فرمان کو کہ ایرانیاں وتی سلطنت ءَ را چنڈ چنڈ کو۔ ترا وقت کہ حضرت عمر رضی اللہ عنہ ءِ دور بوت، 15 بادشاہ بدل بوت۔ و عاقبت الامر مسلمانانی دست ءَ گرگ بوت۔ ہمے حالت روم ءَ۔ تو اللہ ءِ اے دین اہتہ پہ حاکمیت ءِ خاطر کہ ادا اے طبقہ کہ وترا مسلمان گوشی، اسلام ءِ نام گروک وترا کنت، اے صفت کہ اسلام ءَ بیان کرتگاں قرآن ءِ تہا کہ قد افلح المؤمنون الذین هم فی صلاتهم خاشعون تا آخرہ، اے تمام صفتاں وتی تہا پہ ہمراہ ایمان کاری، گڑا آ دردانہ نہ روت لوگ ءَ نہ وپس۔ آرا اے چاگرد ءِ چابی گون انت، آرا اے چاگرد ءِ چابک گون انت، آرا اے چاگرد ءِ چراگ گون انت۔ آ کیت انت اے چاگرد ءَ را نز کاری، آرا پہ نماز ءَ پرمائی۔ یعنی نماز ایوک ءَ اے نہ کہ صف بست انت و نماز ونت، یک عملے کرت کہ نام نماز انت۔ در اصل نماز اے امت ءِ یک مشت یک دست کنگ انت، آیانا یکجاہ کنگ انت، آیانا ہمدست کنگ، برات کنگ، دوست کنگ، یک رنگ و یک شکل کنگ انت۔ چہ آئی و رند پدا آرا زکات ءِ حکم داتا کہ زکات ءِ ذریعہ اے امت ءِ غریب، بزگ، بے وس، مجبور، لاچار، اے امت ءِ اجتماعی مفادات، اے تمام چیز چہ ہمیشی ذریعہ ءَ پورا انت۔ اللہ ءَ اے تمام صفات اہل ایمان ءَ را داتگ، اے تمام موقع اہل ایمان ءَ را داتگ۔ و اے امت ءَ را اللہ رب العزت ءَ اے اعزاز و اے عزت داتا کہ رسول ءِ اے کار و اے نظام و اے قانون ءَ ہر دور و ہر زمانگ ءِ مسلمان زوری آرا اول وتی زند ءِ تہا کاری، اول آرا وتی ادب ءِ تہا کاری، وتی اخلاق ءِ تہا کاری، چہ آئی ءَ رند آرا پدا وتی چاگرد ءِ تہا علمی صورت ءَ، سائنسی انداز ءَ، تربیتی انداز ءَ وتی چاگرد ءِ تہا تالان۔ چہ آئی ءَ رند پہ آئی حفاظت ءِ خاطر ءَ وتی سینگ ءَ آئی دیما اوشتارینی۔ پہ اے خاطر ءَ اے امت ءَ اے کلمہ ونتا۔ چہ ہما روچ تا روچ مرچی اللہ ءِ فیصلہ ہم ہمے بوتا کہ اللہ ءَ وتی رسول مدد کرتگاں و پدا اللہ ءَ وتی رسولانی راہ ءَ روکیں آیانی امتیاں ہم مدد کرتگ۔ انچو کہ رسول صلی اللہ علیہ وسلم ءِ وقتی کہ ما مبارکیں تاریخ ءَ گندیں، بازیں مدد و نصرتے مئے دیما کہ اے امت ہم خالی نہ انت چہ اے چیزاں۔ فرق اور شرط ہمیش انت کہ اے میدان ءِ تہا مردم ہما پیم ایر بکپیت کہ اللہ و اللہ ءِ رسول ہما وڑا ایر کپگ لوٹاں۔ گڑا انسان گندی کہ من کئوں و اللہ ءِ مدد و نصرت چی انت۔ اللہ تعالی مارا و شمارا عمل ءِ توفیق نصیب کنات و اے دانک و اے دماناں چہ من و چہ شما و مئے مات و پت و چک و اولاد و اساتذہ و مئے عزیز و دوستاں کہ مئے زندگی ءِ تہا ہست انت یا اللہ ءِ رحمتانی باہوٹ انت و چہ مئے کلیں دوست و ہمراہانی ذریعہ ءَ اللہ تعالی اے دماناں قبول کنات و مئے کمی و کوتاہی ءَ درگزر کنات۔ اللہ تعالی عالم اسلام ءَ عزت و نصرت نصیب کنات و اللہ رب العزت وتی کلمہ ءَ کلیں دنیا ءِ تہا حاکم و بالادست۔